بابا گل نه اڇليو. گل جو ادب آ خبر اٿو؟ هي توهان کي خبر آ ته گل رسول الله جي پگهر مان ٺهيو آ. ڇا مان ٺهيو آ؟ محبوبن ڪريمن جي جسم شريف مان پگهر جا ڦڙها زمين تي ڪري پيا. الله جيئن توهان ٻج وجهندا هو، ڪڻڪ وجهو ته ڪڻڪ ڄمي، جو وجهو ته جو ڄمن، جيڪڏهن توهان ساريون وجهو ته ساريون ڄمن، پر آمنه جي لال جو پگهر هيٺ ڪريو ته ان منجهان گلاب جا گل ڄمي ويا. هاڻي اسان ان جو ادب ڪيون يا ان کي اڇليون؟ مان ته سدائين جهليندو آهيان بابا مهرباني ڪيو گل نه اڇليو، گل نه اڇليو. اوهان جي بس ٻري ٻڪ هڻ گل. پوء پيرن ۾ پيا لتاڙجن، هيٺ پيا چيٿاڙجن، ماڻهو انهن جي مٿان مٽي سان يا لتن سان پيا گهمن. ڪيڏي بي ادبي آ. جنهن شيء جو تعلق مديني واري سائينء سان اها ته اکين تي رکجي. ڇا تي رکجي بابا؟ اها اکين تي رکبي، اها هيٺ نه اڇلائبي. توهان لاء ڪڏهن سڌرندؤ؟ خدا شل توهان کي هدايت ڪندو.